السلام عليكم ورحمة الله وبركاته يتكبراتشو نايت وجداتشو يهارو ميديا بيتسابوش بالم زوري اخراتشو پروغراماتشن المتكتا تلونولو بيالاتشو بيت يالم دارتشا سلامتاتشن ادرساتشو بزاريو پروغراماتشن ورنان تهل نارسي ودرنو انگريه كجربايا نمت ملكتوت يهيتوبيا موسليموش تلق او تاريك مالتم بتقرأي كلل النجاشي مسجر نيمن نگنيو زيه تغنيان بيت مكنيات رقمو يه فيدرال اسلمنا قوداوش تقلاي مكر بيت لوكان بودن بزيه كجربايا بمت ملكتوت يه النجاشي مسجد ندوم انداتك علاي بتقرأي كلل قبنية تيارغو يغنيالو اهون كاريك اوش بوالا بزيه مسجر قبنية تيارغالو السون ورنان تهل نارس كزيه تغنيان تغرأي كلل هارون ميديا يتلا يوم رجوشين ودن نانت مادرسوني كتلال غوبين يتونم انتكتا تلو غابس كواتشو كمال نورية ككاميرا بالمويو عبد الحكيم حابشكار عبراتشو اكو ايال لهين تكتا تلو رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك اشرق البدر علينا لم تفج منه البدور مثل حزنك راينا الضياء وجه السرور انت الشمس انت بدر انت النور فوق النور انت اخسر الوقار انت مصباح الصدور يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا امام القبلتين من راى وجهك سعد يا كريم الوالدين حمدك سقف المبعور وارنا يوم النشور وارنا يوم النشور الله اكبر الله اكبر اللهم اغفر لهم وارحمهم اللهم اغفر نزولهم وسلم لهم يا رب العالمين بدي اللهم دارا خير من دارهم وجارا خير من جارهم وعلا خير من اهلهم وزواجا خير من ازواجهم اللهم نقيهم من الذنوب كما ينقى الثوب الابيض من الدنس اللهم باعد بينهم وبين خطاياهم كما بعثت بين المشرق والمغرب يا رب العالمين اللهم اجعل زمرتهم مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئك رفيقا برحمتك يا رب العالمين በግብኝ ዶክተር እንኳን ደህና መጣችሁ ንግግር ያደረጉት የትግራይ ክልል እስልምና ጉዳዮች ከፍተኛ ምክር ቤት ፕሬዝዳንት ሼህ አደም ነጃሺ ያለ ኢትዮጵያን ሙስሊም ምንም ነው የሚለው ታሪኩም የኢትዮጵያን ሙስሊሞች ነው ብለዋል እንኳን ለዚሁ ለተከበረውና ሱሐባዎች ላረፉበት ቦታ አላህ መጣችሁ የተከበሩ ሼህ ሐጂ ኢብራሂም ቱሐፋ የፌደራል እስልምና ጉዳይ ፕሬዝዳንት يتكبروا شيخ عبد الكريم بدر الدين يا فدرال يا مكتل بريزيدنت يتكبراچو علماءوچنا انغداوچ زاري نجاشي بنانت ممطات عبرتالچ الحمد لله ممطاتاچو بتام دس بلونال
እኛ ግንኙነት የወደድነውና ከወንድሞቻችን መገናኘት የፈለግነው አንዱ ይሄ ነው። ነጃሺ ለመስራት ከፈለግን ካለ ፌደራል እስልምና ጉዳይ አይሆንልንም። ስለዚህ ተባብረን ነው እኛ ነጃሽን ማልማት የምንችለው ማለት ነው። ይሄ ስለሆነ ይሄኛ አሁን በሰሙኑ የተደረገው ግንኙነትና ዛሬ ወንድሞቻችን የመጡበት አንዱና ትልቁ ምክንያት ነጃሺ ሆኖ በነጃሺ ስር ብዙ መስጂዶች እና ብዙ ቦታዎች ብዙ ቅርሶች የተበላሹ ስላሉን ከእናንተ ጋር ሆነን ተባብረን እንድንሰራ ይሄ የዛሬ የተደረገው የእናንተ መምጣት ፌደራሉና ክልሉ የተገናኘበት አንዱ ትልቁ ታሪክ ይሄ ነው። ስለዚህ አልহামዱሊላህ እኔ ብዙ አላ በዛም ብዙ ብለናል። ስለዚህ ይሄ ካልኩኝ በኋላ እንግዶቻችን ነጃሺ መጥቶ ሰሃባዎች ጉዳያቸው እንደወጣ ወንድሞቻችን ደሞ እዙህ በማምጣታቸው የፈለጉት ሁላ ነገር አላህ እንዲያረግላቸው አላህን ለምናለን። ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። በጉብኝቱ ወቅት የኢትዮጵያ እስልምና ጉዳዮች ልዑካን ቡድን የተካተቱ በርካታ አባላቶች በተለይ የሰሃባዎችን ቀብር እንዲሁም በጦርነቱ ጉዳት የደረሰበትን ያልነጃሺን መስጂድን ጉብኝት ያደረጉ ሲሆን የተለያዩ መልእክቶችን በመድረኩ ተላልፈዋል። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ሼኻችን አባታችን የተከበሩ ዶክተር ሼክ ሀጂ ኢብራሂም፣ ሼክ አብዱል ከሪም በድረዲን እንዲሁም ደግሞ ሼክ አደም የትግራይ ክልል እስልምና ጉዳይ ፕሬዝዳንት፣ የዑለማ ምክር ቤት ፕሬዝዳንቶቻችን ዶክተር ጀላን ኸድር፣ ሌሎችም ዑለሞች፣ የእስልምና ጉዳይ ስራ አስፈጻሚዎች እዚህ አካባቢ እንግዲህ እስልምና ባለውለታዎች፣ የታሪክ ባለውለታዎች ለኢትዮጵያ ሙስሊም ብቻ ሳይሆን ለዓለም ሙስሊም ትልቅ አሻራ ያለበት ቦታ ላይ ነው ያለነው። ሀቂቃ ልብን የሚሰብር ነገር የለም። እዚህ ቦታ ላይ ቆሞ በዚህ የነጃሺን መስጂድና መቃብር ላይ ያለበት ቦታ ላይ የሰሃባዎች ትልቅ መሰረት ያለበት ቦታ ላይ ይሄን ሁኔታ በዚህ መልኩ ተበላሽቶ ፈርሶ ወይም ደግሞ ብዙ ነገር ደርሶበት ከማየት የበለጠ የሚያሳዝን የለም። እንኳን ለኢትዮጵያ ሙስሊም የዓለም ሙስሊም እዳ አለበት ብዬ ነው የማምነው እኔ። ምናልባት ነጃሺ ረህመቱላህ አለይህ ረዲየላህ ባይኖሩ ኖሮ እስልምና ዛሬ ያለበት ቁሙ የምናገኝበት እድል አልነበረም። ለዓለም ሙስሊም ባለ ውለታ የነበሩ መሪ ናቸው። የፍትህ ተምሳሌት፣ የነጻነት ተምሳሌት፣ የእኩልነት ተምሳሌት፣ ዓለም ላይ ምናልባት የመጀመሪያው ጊዜ ጥገኝነትን የሰጡ ታላቅ መሪ እንግዲህ ለእኛ ብዙ ነገር ናቸው። ነጃሺ ለዓለም እስላም ነው እና ነጃሺን ስናስብ ስለ እስልምና ዓለማዊነት ነው የምናስበው። የኢትዮጵያን ለእስልምና የነበራትን ታላቅ ውለታ ነው። በተለይ ደግሞ እቺ እምብርቷ መሰረቷ የሆነችው የትግራይ ምድር ትልቁን ነገር ይዛ ጠብቃለች እስከዛሬ ድረስ። ዛሬ ላይ ደግሞ ባየናቸው ነገሮች ያለፈው ጠባሳ፣ በጦርነቱ የደረሰው ፈተና፣ እንደ ሀገር ያጣ ነው፣ እንደ ማህበረሰብ የከሰር ነው፣ በጣም ትልቅ ነገር ነው። ሁላችንም ልባችን ተሰብሯል፣ አዝነናል። ሀገር ነው የወደመው፣ ሀገር ነው የጠፋው፣ ሀገር ነው የተጎዳ፣ ሁላችንም ነው የተጎዳ ነው። ስለዚህ ያለፈውን ነገር አላህ ሱብሓነሁ ወተዓላ ክሶ ነገ የተሻለ እንዲሆን የጋራ ስራ ያስፈልገናል። እኔ ነጃሺ በዚህ ደረጃ ብቻ አይደለም መሆን አለበት ብዬ የማምነው፣ ዛሬም ነገም የዓለም ሙስሊሞች ግዴታ አለባቸው። እንደ ኢትዮጵያ ሙስሊም ኃላፊነት አለብን። እንደ ትግራይ መንግስትም ነጃሺን ከዚህ የተሻለ ለዓለም ሙስሊሞች ማዕከል የሆነ ቦታ ለቱሪስቱም ለሙስሊሞችም ትልቁ መሰረት ነውና ሰፊ ቦታ ይዞ በውስጡ ብዙ ኢስላሚክ ሴንተሮች፣ ዩኒቨርሲቲዎች፣ ማዕከሎች ሊኖሩት ይገባል። ቦታው ተስፋፍቶ በክልሉ ደረጃ ከተሰጠ ኃላፊነቱን ተረክቦ ከዓለም ሙስሊም ጋር ደግሞ የመገንባት ኃላፊነት የእስልምና ጉዳዩ እኛና የኛ የኢትዮጵያ ሙስሊሞች አማና ነው፣ እዳ ነው። ምናልባት ያለፈብንን ያጠፋነውን ያጓደልነውን የምናካክስበት እድል ቢኖር ይህን እንኳን የምንሰራበት ነገር እንዲኖር በጋራ እጅ ለእጅ ተያይዘን ይህን ኃላፊነት እንድንወጣ ነው መልእክቴን የማስተላልፈው። አላህ ለታሪክ ተምሳሌት ለኡማው ለነጻነት ምልክት የነበሩትን ነጃሺንና ባልደረቦቻቸውን አላህ ይማረልን። እዚህ ቦታ ላይ ቁመን እነሱን የምናስብ ስላደረገንና የእነሱን ፈለግ የምንከተል አላህ ያድርገን ነው ምለው። ወቢላሂ ተውፊቅ። ወሰላሙ አለይኩም ወረህመቱላሂ ወበረካቱ። ሰላም አለይኩም። እንግዲህ ያው ለማን ማመስገን እንደምፈልግ አላቅም፣ ምክንያቱም ሁላችን የዚህ ጉዳይ ባለቤቶች ነን። ግን ለክቡር ሼክ ሀጂ ላመስግንና ለሁላችሁ ደግሞ ይደርሳችኋል ብዬ ገምታለሁ። ይሄ ነጃሺ ትልቅ ሀብት ነው ለኢትዮጵያ፣ ለትግራይ ወደ አንድ ትልቅ ሀብት ልንቀይረው ይገባል ተባብረን። ምክንያቱም እገሌ ነው የሚመለከተው እገሌ ነው የሚመለከተው የሚባል ነገር አይደለም። እንደ ኢትዮጵያውያን፣ እንደ ተጋሩ፣
عند مسلم كلهم كريستيانم سايكر يملك توالهنن قدي مكنياتهم تلك يوج من الزارة مياسقني نودنا بالدرجة أكالات عند فيدرال منجست فيدرال مجلس كل المنجست كل المجلس نزي بومول يملك تاجوال سلزي ليتنا كان بلن تلك بروجكتنا هولاتشن بتلي باللفو كبر شيخ حجي بيراچو طرتون قال يقبلن بتام تدستن يوطان باونت تلك تسفا سنقن يوطان سلازي باونت باچر عمتات ايهنن تنشيه ويم تاناش مكه اندمنا درغو على الطراطر بتام امسغن الله السلام عليكم ورحمه الله وبركاته. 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 السلام عليكم ورحمه كن يام بيهون ينجاشي قداي يا عالم يهولت بليين مسلم قداينو بزينو مقنزب ياللبن هلوم بالم يالل مسلم ببرسب لزيج عطا لزي تاريك بالا ادانو اهين من بات كم يدار اللهم مني بالم اقف كسلاسة بلاي قزي مدرك وچ تساتف ياللو ينجاشين تاريك بتملكتا بزي تاريك يملت كتم يشبت كتم بسونو يا عالم مسلم برسب بكي جنزابي وصلوال اهون جن ينيا اسكاهون درس تنينتنو يالنو ورقام ما تاريك لايلة تنينتنو يالنو اهون يالفو الفوال بزو اي سمان جابانم ودمان بر جارمانم ودمان بر بهول تنينو عالم طورنت ملساو جنيت اللي درسو يا ينو طورنت هالفب انتزرفة توسد ملون ودو هالنتو اهون ودسران نقبا باجرو انيا قورجه حج إبراهيم بميمروت درجة توسط أسربنا قبائل يقبعوت لسرانا وجي ملك الله سامر عيد اللهم سلزي ساتشو برتا سلالون أهونم كساتشو قنونيا كنان تقار لمسرات فلقال لو قتل اللون ودو على النلم إن شاء الله ناس لزي إيه بوتاب سنقر أسفل قوال بمجمرة درجة كاكابي تقول الله جوش بتلي كحج سيد كدم داك ربهم ايه كوبات غنا باسچكواي باچر گزي تگبراي اندهون سونا درگولين كذا كطرو يوها گداي نورال يمابرات گداي نورال يا لايبراري گداي نورال مرجا ميسطين ماننم گوبجيت متو سلا نجاشي تاريخ گنزابي سايز مهد يلبتم ايه تاريخ زيو تصفو مرجا مزگاجت يلبتنا ايه لمادرك يولاچنم مايل اسفلگال مجلسو من گزيام بيون كاون جمرو قال گبطوال ودو هلا من البت ممكن نات يلم كبراي هنا يقطع ترال يا لما كف قلنا نات الناس كسلونا ينجاش يا مجمر واجن داي هونال اسكما ترى شو كفا بتالو برتو عيزو أشو تسفا تكرتو إن دال فوار اللهم أهون قرطن نم تانو قرطن ولا سرنج بالن إن شاء الله والسلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وصلي وسلم على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أحمد الله الذي وفقنا لزيارة هذه المنطقة التاريخية التي نزل في التي هي موطن ومسقط رأس النجاشي رضي الله عنه، اللهم ارض عنه، اللهم ارض عنه. هذا الملك الذي الرسول صلى الله عليه وسلم صلى عليه صلاة الغائب، لم يصلي على أحد صلاة الغائب إلا على الملك النجاشي. خرج وفي الصحراء خارج المسجد بصفوف كثيرة ومع أصحاب كثيرين، صلى عليه ولم يصلي على أي أحد، لأن ما قدمه للإسلام لم يقدمه أي ملك، لذلك خصه بصلاة الغائب وصلى عليه ودعا عليه. ونزلت فيه آيات ونزلت فيه آيات كثيرة، فهذا التاريخ إن شاء الله
أنتم أبناؤه وأنتم أحفاده، فسيروا على بركة الله بالتمسك بسيرته الذي وصف بالصدق والأمانة. فنرجو أن شاء الله نحن نعيد تاريخه، وتاريخه دين علينا، فإن شاء الله نقف معكم. اللهم اجعل هذه الزيارة زيارة مباركة، اجعل زيارة مباركة، اجعلها زيارة وحدة وتآلف ونشر للسنة ونشر للإسلام، إنك على كل شيء قدير. وصلى الله وسلم على الصحابة أجمعين. إثيوبيا إسلامنا قدوش تقلعي مكر بيت President Sheikh Haji Ibrahim Babakulacho Najashi Tariq Hachin's Bichas Ihon Milikat Hachinamno Ajilaj Tayyizan Wadak Ad-Damak Uman Wana Malis Hualan Sidu Tanagrawal Salatu wa salamu ala man la nabiyya ba'dah Man law Muslim Wachachin Bayya Allah Chubat Zare Nyam Nganyaw Yitallaku የመጀመሪያ ዓለም መንግስታት ከመካ ቀጥሎ እስልምናን የተቀበለና ሙሃጅሮችን ተቀብሎ ያስተናገደ ታላቁ መልካችን መልክ ነጃሺ መስጂድ ስር ነው የምንገኘው። ሁላችሁም በእያላችሁበት እንምትመለከቱን በስተጀርባችን መስጂድ አልጃሚዕ ነው። እስኪ ከሁሉም በፊት አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ብዙ ንግግር አይጠበቅብንም። ያለንበት ቦታ በጣም ላውላይ ቆሞ ማውራት የማይቻል የሰሃቦች مقابر عندهم دامو يتلقوا ملكاتين ملك نجاشي نبياتين صلى الله عليه وسلم ودعبا شاهدو تامان ينافتهاوي منقست الزانو ياللي تبلو يمسكروا اللات قبر أتقاب هنين بزو مورات انتلم نقرقن متو يليل لبن كني بفيت يتناقروت أقاق صوتال ألجأر صوتم الدل ألاقن يوم لما أورات بزو يتارك مهرانوش نيام هكال يقن يالو أولماء أوش يهن أسم الكتو بزو كتابوش تأليف يادرقو أولماء أوش بزيج باجر قزيوز مكفات يالفلقو يه ملك نجاشي تارك የሸመደዱ ዑለማዎች በመሐከላችን ይገኛሉ። ጊዜ ይመጣል ኢንሻአላሁ ተዓላ። ለማንኛውም እኛ እንደ ኢትዮጵያ ሙስሊሞች እዳችን ተቆጥሮ ተሰፍሮ አያልቅም። ትልቁና ዋነኛው ታሪካችን የቀበር ነው። ከመዲና በፊት ይሄ ዛሬ ምን ኮራበትና ምናምርበት ዲን ይዞ ይልን የመጡ ለዲን ብሎ የነፍሳቸውን የሰወቱ ለዲን ብሎ ከሀገራቸው ወጦ እዚህ ወደ ሀገራቸው ሳይመለሱ የተቀበሩ ሰሃቦች ያመጡልንን ዲን እንዴት እንደምናደርገው እንዴት እንደምንይዘው የሁላችንም የቤት ስራ ሆኖ ግን እቺን ቦታ احياء ባላ ማድረጋችን እስከዛሬ ይሄ እኛ ብቻ ሳይሆን የቀደምት ሙስሊሞቻችንም ድክመት እኛ ካላካካስ ነው በእኛ ታራ ጊዜ ካላካካስ ነው ታሪካችን ይበላሻል። ይሄ ታላቁ የእስላም ታሪክም ይበላሻል።
سلزي أهون ياللفا ونتتن بوقتاتشن اندي إثيوبيا أسلمنا قدوش تقلع مكر بيتنا اندي إثيوبيا ملا مسلم اندهم اندي إثيوبيا زيغا بهيمانوت انكن ساين اللاي يهن تاريكاوي بوتا اند سمو سراونم كالا درغن منا ورا وريوچ يقلالو سلازي باچرو اني اندي اثيوبيا اسلمنا غداي تقلاي مكر بيت تقوامون وكيه زاري بيچا ساهون قدم بيي قال يغبحوت بنور بالله فقاد بنيا تشلوتا بنيا اوقات ساهون بالله فقاد يهبوتا لعالم لعالم اقف يتورست مدارشا يهونال بيي امن الله ان شاء الله لعالم اقف لذي وري ساهون متطبقبن سرانا تكبرن ها اراس ساعات متغاتن اثيوبيا اسلمنا غداوي تقلاي مكر بيتنا يتغراي كلل اسلمنا غداوچ كفتنيا مكر بيت اجي لا اجي تايزو بستحالاچو سفيون اثيوبيان مسلموچنا اندهم تاريخ وداج وداجوچ لذي قرص يمتغو يمنغست اكالات توچن بالا حبتوچن اساتفن كوچم كوستم ان شاء الله تعالى تاريخ يمسرابات روق ايدلم انسرالن انتغالن انتغبرالن بالله فقاد بالله فقاد ازچ مدر لاي تاريخ اناسايالن بلن انامنالن ان شاء الله تعالى سلازي دمصاچن يمتسمو وندموچاچن هولو بمسكوت يمتملكتون وچي ያላچو وستي ያላچو وندموچاچن هولو بتلي يتغراي تولاجوچ دياسبوراوچ بيي عالم يمگنيو بأمريكا يمتگنيو سراچون تگاتاچون حساباچون ምኞታችሁን አይተናልና ሰምተናልና አሁን ወቅቱ ደርሷልና ከኛ ጋራ እንድትቆሙና በአዲስ መልክ ታሪክ እዝች ላይ በቅርብ ጊዜ እናሳያለን ኢንሻአላሁ ተዓላ ስለዚህ በዱዓም ከኛ ጋራ ቆሙ በአላችሁ በማንኛውም ከኛ ጋራ እንድትቆሙ በዚህ አጋጣሚ ጥያቄን ማቅረብ ወዳለሁ በስተመጨረሻ የትግራይ ክልላዊ ብሔራዊ ክልላዊ መንግስትን ሰላም አሰግን አላልፍም ምክንያቱም የትግራይ ብሔራዊ ክልላዊ መንግስት ለዚህ ልማት ለዚህ ታሪክ ለዚህ ቱሪስት መዳረሻ የሰጣንና ካርታ ያስረከበን ቦታ መሬት ቀላል አይደለም በጣም ሰፊ መሬት ይዘናል በቂ ቦታ ይዘናል ይሄን በቂ ቦታ ማልማት ይጣበቅብናል መንግስታችን ያማሰገንን ይሄንን በቂ የተረከምነው ቦታ ለተግባር እንድናውል ሁሉም የመንግስት አካላቶችን በየአሉበት ለዚህ ታሪካዊ ስራ እንድተባበሩን በዚህ አጋጣሚ ጥሪን ማቅረብ ወዳለሁ አመሰግናለሁ አይደለም ለመላው ኢትዮጵያ ብዬ ስል እስላም ክርስቲያን እኮ አላልኩኝም እኔ ለውስጥ ለውጭ ያላችሁ ብዬ ስል ክልል አላየሁኝም እኮ እኔ ስለዚህ ሁሉም እኛን የሚመለከቱ ሁሉ ለዚህ ተግባር ከኛ ጋራ ከኢትዮጵያ እስልምና ጉዳዮች ጠቅላይ ምክር ቤትና ትግራይ እስልምና ጉዳዮች ከፍተኛ ምክር ቤት ጎን እንድቆም ጥሬን ደጋግሜ ማስተላለፍ ወዳለሁ አመሰግናለሁ። አላሁ አክበር።
او ليلو او باچرو يتغراي كل الاسلامنا قداوچن ادا لما راك نبر يا سبكوت دو ارغو توبنيالنا ان شي دو ارغو توبني لذي درغا تاقالاچ درغا تاقالاچ ليلا قوانقا يلاچ من لارغلاچ بقى يزي اكبابي نواري معناتنو بتلاي يزي بروجكت خداميوچ معناتنو بزي زوريا يزي مسجد خداموچ تغلغايوچ معناتينو لغزي اهون يمتا سفي نو ان شاء الله السون انغدي ان شهناچو يت اندما راغوت مياقوتنا لغزي سلامطن انني بابادو اج بالا مملس يمطاو سنت كنتال اندهونا علاقم ها 200 كنتال ايو 200 كنتال لذيو اكبابي مسلم بيچا كو ايدلم مسلم بيچا انداي مسلاچو بتلاي بتغراي لا يسمحو تاريخ نغر من اندهونا تاقالاچ انشه دروم اياوكوني بيهون انشه ينغروني بزي بتغراي كلل اسلمنانا كريستيانا ملايتو يكبدال تبابرو تقاقفو ابرو سيسرو ابرو مولس وطا ازي اكبابي مغب سانغا ماغادو اغلغلوتن بتقلالا يميزوت كريستيانوچ اندهونو نو ينغرو اندي حاله تببر لليلام تمثالت يهونالنا ياو اند سمناچو الله يچمرلاچونا በዚህች የደረሰች እቺ ግዛው እርዳታ ለሁሉም እንደሆነች በዚህ አጋጣሚ እንድትረዱና እንዴት እንደምትተካፋፍሉት የኔ ድርሻ አይደለም ይሄው ሰጥቻችኋለሁ። በተለይም ያልነጃሺ መስጂድ ከጦርነቱ በኋላ በመብራት ችግር ምክንያት እየረሰበት ያለው ኪሳራን ተመልክቶም የሜትሮክ ኢትዮጵያ የመብራት ወጪውን በመሸፈን ጥገና ለማድረግ ቃል መግባቱንም በመድረኩ ሼህ ሀጂ ኢብራሂም ተናግረዋል። ሀሩን ሚዲያ ለተጠናከረው ዘገባ ከማል ኑርዬ ከትግራይ።